ناظرين اسلام عليڪم اوهان ڏسي رهيا آهيو شاهين ٽي وي نيوز اوهان کي شاهين ٽي وي نيوز ۾ ڀليڪار. صالح پٽ فنڪشن مسلم ليگ جو اڳواڻ سردار زاهد حسين شاهه رضوي پي پي ۾ شموليت جو اعلان ڪري ڇڏيو وڌيڪ ڏسون ٿا رپورٽ محمد سچل ملاح جي جي محمد سچل ملاح. تنظيم ليگ مسلم ليگ جو اڳواڻ سردار زاهد حسين شاهه رضوي پي پي ۾ شموليت جو اعلان ڪري ڇڏيو. سردار شاهد حسين شاهه پاران تقريب ڪئي ان ۾ خورشيد شاهه، ناصر حسين شاهه، اڪرم الله ڌاريجو، جاويد شاهه رضوي، سيد عنايت حسين شاهه رضوي، سيد احسان علي شاهه رضوي، سيد قاسم علي شاهه رضوي، سيد گلاب حسين شاهه رضوي، حاجي انور خان مهر، حاجي نبي بخش خان جسڪاڻي، رئيس گل حسن هاليپوٽو، رئيس حاجي امداد حسين مگسي ۽ ٻين شرڪت ۾ حصو ورتو. ان موقعي تي زاهد حسين شاهه مسلم ڪنشن ليگ کي هميشه لاء الوداع ڪري پيپلز پارٽي ۾ شموليت جو اختيار ڪري ڪئي. جي.